السلام علیکم، من رحمان آزگ، درستاں چہ پیسر سرحال۔ سپریم کورٹ ءَ بانی پی ٹی آئی ءِ 9 مئی ءِ ہشت مقدمہانی تہا ضمانت منظور کنان ءَ یلہ دئیگ ءِ پرمان داتگ۔ آمید گس ءَ بانی پاکستان تحریک انصاف ءِ 9 مئی ءِ ویلانی بابت ءَ ہشت مقدمہانی تہا ضمانت ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ چیف جسٹس یحییٰ آفریدی ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ دومی نیمگ ءَ پی ٹی آئی ءِ وکیل ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ فیصلہ ءَ چہ سازش ءِ بیانیہ کل بوتگ۔ D G I S P R ءَ گوشتگ کہ برسلز ءَ فیلڈ مارشل ءَ ہچ سیاسی گپ نہ جتگ ءُ نئے کہ کسے ءَ را انٹرویو داتگ۔ 9 مئی فوج ءِ اناں قوم ءِ جیڑہ ایں۔ 9 مئی ءِ بابت ءَ ہمگرنچیں مردماں ءَ قانون ءِ دیمپانی کنگ کپیت۔ پہلی لوٹگ ءَ چہ قانونی عمل نہ اوشتیت۔ بلوچستان ہائی کورٹ ءَ کوئٹہ ءَ موبائل انٹرنیٹ سروس بحال کنگ ءِ پرمان داتگ کہ ایشی ءِ سرا عمل درآمد ہم بندات کنگ بوتگ۔ ہائی کورٹ ءَ موبائل انٹرنیٹ سروس ءِ بندش ءِ ہلاف ءَ آئینی درخواست ءِ سرا بحالی ءِ پرمان شنگ کتگ۔ پاکستان ٹیلی کمیونیکیشن اتھارٹی، پی ٹی اے، ءِ حکام ءَ گوشتگ کہ دالبندین، پشین، چمن ءُ تفتان ءَ انٹرنیٹ سروس بحال بیت۔ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ جسٹس روزی بڑیچ ءُ جسٹس سردار احمد علیمی ءَ بندش ءِ ہلاف ءَ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ کیس ءِ گیشیں گوشدارگ 25 اگست ءَ داں معطل دارگ بوتگ۔ رحیم یار خان ءَ مسافر بس ءُ ریسکیو ایمبولینس ویل ءِ آماچ، کارندہاں ہوار شش مردم بیران ءُ سئے ٹپی بوتگ۔ ریسکیو 1122 حکام ءِ ردا ویل کوٹ سمبا ءِ نزیک ءَ پیش اتکگ کہ اودا موٹر سائیکل سوار ءَ رکینان ءَ مسافر کوچ ءُ ایمبولینس ءَ ڈوک وارتگ۔ ویل ءَ چار ریسکیو کارندہاں ہوار شش مردم بیران ءُ سئے ٹپی بوتگ۔ کراچی ءَ پٹاکہانی فیکٹری ءَ تراک ءُ آس لگگ ءِ سبب ءَ 25 مردم ٹپی، چار ءِ جاور نگیگ۔ کراچی ءِ دمگ ایم اے جناح روڈ ءَ سی بریز بلڈنگ ءَ پٹاکہانی گودام ءَ تراک ءَ پد آس لگتگ، آس توسگ بوتگ۔